زیادتر میل سر روش براستین کابزانین اف ناکوکی و آلوزین نفبرا اسینا و انقره دی برفکی و بچن برای سیف الدین نسلی نبی اکادمیسیان پای که راستا خوش انقره میفانه می برای سیف الدین اف دمیا باش اج داخوانین سر حکومت ترکیه اردوغان بحث کم تایبتیجی یعنی جارد بیجه وان کشتیا اوروج وکشاندیه جبوی چارەسەریە دیپلۆماسی جارژیت بێژە vەکشاندیە ji بووی نوژەنکردنê تعمیراتê şirove ew ji بووی daxuyaniyên Erdogan çi ye؟ بله شب باش ji hemû guhdara biyanera bi ev wekî ku tê zanîn jî Erdogan piştî axaftina xwe ve got em dixwazin وەکی بهنێکی وەکی مساعدێکی بدنە دیپلۆماسیە دا ku li ser mijara li ser pirsgirêka bêhtir şîrova bikin muzakera bikin da çareserîka weke dibêjê bi aşîtî were bi kar anîn yani mena vê paşvekişandina vê gemiya reis ev e yani ne ku em bêjin temîratek dixwast ji bo ku wê nûvejin bikin yani Tirkiye jî piştî em ê bêjin zixtê Yekîtiya Ewropayê aborî Tirkiye jî xwast ku hinekî bêhtir misaade bide aliyê dîplomasî û em ê bêjin ji bo ku Tirkiye bi rastî bi serê xwe jî yani hem endamê Yekîtiya NATO'ye ye û hem weket bêje endamê NATO'ye hem jî endamê Yekîtiya Ewropaya ji bo vê Tirkiye mecbûr e hem bi aliyê siyasî jî û hem bi aliyê em ê bêjin aborî jî buwara müzakere bike û hevdîtina bîne û di aliyê dîplomasiyê bêhtir çûn û hatina pêk bêne ji bo ku bi serê xwe nikarî bi tenê li behra spî de ew bike yani bi rastî jî armanca Tirkiye ew e yani divê sed sala Lozanê de ku heger kare bê tiştna maf naşxwara ji şûn de bistêne hinekî armanca Tirkiye jî ew e weke ku tu bêje niha Yunanistan bêje behra spî weke tu bêje 6 mîla em ê bêjin navbera mafê wê heye Tirkî dibêjin Qereso yani navbera ew behrê dixwaze wê bike 12 mîl ev wextê ku bû 12 mîl jî ji seda çilî mafê Yunanistanê ji seda çilî diçe seda hefteyê yani weke tu bêje awa Tirkiye jî li hebûna Tirkiye jî li ava spî de jî seda pêncî û yeka tê seda 19 ev ji bo hem ji aliyê siyasî ve jî û hem ji aliyê aborî ve jî gelekî bandoreka giring li ser siyaseta Tirkiye bike ji bo ku îro di behra spî de em bêjin mixtarekî gelekî tê daxuyandin ku mixtarekî gelekî mezin gaz tê de heye beriyan hem çend roja Misrê jî daxuyandin ku mixtarekî zor gelek zor mezin gaz dîtine û Tirkiye jî dixwaze ku ji vê awê payê xwe bistêne behra xwe bistêne bes kes piştgiriyê fermî nade Tirkiye taybetî jî welatên Ewropayê giştî bi hespî taybetî jî serî da Fransayê gelek pişta Yunanistanê girtiye vê mijarê da Tirkiye bi tenê maye yan jî jêr bi jêr ji bin ve hin welat hene piştgiriyê bidine Tirkiye ku berjandiyên wan jî gel Tirkiye hene bû nimûne Almanya bi rastî mesela piştgiriye mesela hukûqa navdewletî ye yani îro heger ku Tirkiye bêje ez ê li ser hukûqê Lozanê ez ê hereket bikim hem hukûqê Lozanê ji seda em ê bêjin 6 mîla mafê didê ew ê heta 12 mîla jî ji nav hukûqê navdewletî mafê wê heye ku ew ê xwe behra spî de zêde bike li belê Tirkiye bêje ez misade nadim wekî dijî wekî ku me gotê yani alî hukûqî heke ku tu bêje tu kes piştgiriya Tirkiye nake Tirkiye çiku bi rastî jî di aliyê em ê bêjin weke dibêje pirsgirêkê nava Sûrî Iraqê û Misrê wa de jî zêde pirsê xwe bi Yekîtiya Ewropa jî bi NATO nekir bi serê xwe hinekî hereket kir lê ji bo vê yekê ev dewletê Ewropî jî dibêjin heger ku em divê mijara ava spî Yunanistanê de jî heger ku em weke tu bêje hinekî berî Tirkiye negirin berî Tirkiye hem wê serê xwe jî li dernade yani wê me jî kê tehlûka nade wê xwe jî kê tehlûka nade bi vî awayî dixwazin ku Tirkiye bi baskî hukûq weke dîplomasî û hukûq ve bitexmînin pê yani ev paşvekişandina Tirkiye taybetî jî tirsawê heye çünkî bi tenê maye kes piştgiriyê nate ji aliyê din jî ve çünkü 24 û 25 mehê gopît ke Ewropayê
ترس هەیە دوورپێچ سزا بێندانی لەسەر ترکیەش بەرڤەیەکیژە و پاش داڤەکشادنیە یانژی تەکنیکێکە سیاسی دکە نها براستیش خو او وقت بیجی زخت آبوری و اروپا گوتی ترکی هگر کت گاوا پاش و نه آویجی اما وقت بیجی باندورا که گلکی گران لسرت بکن وقت بیجی تاثیر آویجی های باندورا آویجی های وقتی دیجی ترکی بخوشی دخوازه کو با آواکی دیپلماسی و مسئله او بکه یعنی اما بیجن دخوازه کو یکیتیا اروپا جی و ناتو جی يعني بيجي وقف از دخوازم لسر ماسب مذاكره و پرسگری او بكم لازم هون پرسگری بدنا مجبوك و يونانستان هگر کو 6 ميلا بگينه 12 ميلا از قطعيا از قبول يعني براستيجي اخفتنين اردوغان راستن دما كود بيجي از حاضرم قال سروكي يونانيم رونم جبوي چرا سريان جي اف اخفتنين مدياينه براستی آخفتناوی راستا جبر کو دخوازه لسر ماسه و او بکش بوکو یعنی وکا وجه دسپی که دواگو ایرو ترکی مایب تنه و ترکی بخوشی ناخوازه بمنب تنه یعنی ترکی یعنی حتی کو جیت کو بخوازه تشنا بآلی دیپلماسی و حقوق دسپیخه حتی هو جی وری ولو او بکی او زختی وی حرب و داکتنا بحرا او جی دخوازه کو یونانستان بین سر ماسه جبوکو یونانستان ده حقوق دولت ناف دولتی ده مافی و هیا کو جی سطا یعنی امی بجن جی 6 میلا بکی 12 لبله یعنی ترکی جی دخوازی کو بین سر کو بکشنه کو یونانستان بکشنه سر ماسه و وقت بجی ناتو جی و یکیتیا اروپا جی بکی گارانتوری خو کو یعنی یونانستان باندور لسر ویجی بکن باشه اگر ترکیه حاضره و داخواز جی یونان که کوب هفرا رون لسر ماسه جبوی چرا سریه چوا تا ناف بین کاریه هیا پیتویپ ناف بین کاریه ولاتکه هیا بو نمونه حتی فرانسا جبی چونکه آکار وزیر برگری ترکیه بتوندی رخنه لفرانسا گرتینه پیتویپ ناف بین کاریه هیا یا نه دوباره بکن مجور کرم آخره ویدا میداب تایبت خلوصی آکار وزیر برگری ترکیه رخنه توند آراسته فرانسا کرینه تایبتیجی ماکرون که گوتیه چه مفایا مثلا سیاست فرانسا نبوده آلوزیات نفبر اونان و ترکیه دا پتر کریه مسئله آلوزیات نفبر انقره و اسینای دا پیتویپ نفبین کاری ولاتی که یا جی هر دود کارن پاورا پرزگری که چاره سر بکن يعني انها ايرو وقت بيجي يونانستان وفرنسا جي وقت بيجي اندام يكيتيا اوروبانا وتركي جي نامزت اندام يكيتيا اوروبايا جبو فيا كي وقت بيجي فرنسا جي وتركي جي ويونانستان جي ايرو اندام ناتوينا جبو في اواي باندورا والسر هفدو هيا وقت بيجي الاليه تجاره بعد ابوري دجي تجارته وهفدو هيا تبيجي نبيجي ايرو باندورا والسر هفدو هيا زختي و يعني ايرو تبيجي يعني زختك كو اما بيجي هلوسي اقر لسر فرنسا كريكو بيجي ما في تنينه تتكلي في او بي نكاري وصا بيجي بوكو يعني بهر اواي اما بيجن تيكليه فرنسا هم بلبنان رهنا تيكليه ديروكينا هم اما بيجن بليبيا رهنا بسوريا رهنا بتجبو يكيتيا اوروبا وناتو بتركيا رهنا بيونانستان رهنا ايرو اندام يكيتيا واجبو تبفي نفي باندورا والسر هفدو هاي الاليه السياسيه ده ويعني افزخت يعني نابي اوكا بس بكرتي بري سيف الدين اف آلوزی بتایبت یعنی گلک پیوندین ترکیه و این فرانسا خراب کرینه ده هیچ خراب تر لیبین یا جی ده پیوندی آسایبند نف برا انقره و پاریس دا کورتی براستی افجی لسر وقت بیجی لسر ملی یکیتیا اوروپا و ناتو مایا هگر کو یکیتیا اوروپا و ناتو هگر کو خود تکلی و مسئله بکن و بیجنا یونانستان جی هنه کی خو پاش وکشن هنه کی نابره بدوی و مافی خوی کو بیجی شش بین 12 میلا يعني مسألة از جارك ديجي بيجن مسألة 6 ميلا بيجي هنا 12 ميلا وقتك يونانستان في ما في خو ايروب كار بينه تركي كبير روشكا جالك نباشتا وتركي شي حتى دستي و هر هاگر کو دیپلماسی بسر ماسي چه نبي
وی با آوا که زختو آوا وی باندور لسر یونانستان که وجه ترکی بخوشی ایرو روشا و آبوری نگله که آوا دخوازی کو به سر عالی دیپلماسی و مذاکره دست کفتنا بکه و بیجه اروپا و ناتو بیجه بلا خوشی وکن براستی ببله یا نخیر یکتی اروپا اتکاره سنورین دریا ناوراس دیار بکه یا نه ایرو اما بیجن وقت بیجه دولتی که لسر ژاپنیا نتیدا گلک دولتی کاره یا جی نه بله کاره سنورین دریا ناوراس دیار بکه یکتی اروپا یا جی نکاره چونکه آکارد بیجت نکاره یا ایرو چاو نکاره ایرو د عالی آبوری دجی د عالی دیپلماسی دجی و د عالی قوت دجی یعنی باندورا دولتا همو کال سر هفتو های یعنی کاره دیار بکه یعنی دیپلماسیا چما نکاره تمام برای سیف الدین نسلی نبی اکادمیسیان پروی اسکایپ این جا انقره دیگل مدابون زور سپاس بوه